میرے کول اپنوں اور بیگانوں کی جیلیں کتاب موجود ہے۔ نواز شریف پتہ رو پیس، جے نواز شریف مینوں بلاوے تے میں اینوں پڑھ کے سݨاناں، توں اندر کیویں کیویں رویا۔ تے میں شہباز دے بارے وی میرے کول موجود ہے، میرے کول ایہدی تصویراں وی موجود ہن، جدوں اے کراچی پیش ہوندا رہیا کورٹ وچ، او ایہدا منہ لٹکیا ہویا، او وی میرے کول موجود ہے، نال پولیس والے ایڈے ایڈے کھڑے عینکاں پا کے، ساریاں تصویراں میرے کول موجود ہن۔ جے مینوں بلاوے تے میں اینوں پچھلیاں ساریاں دکھا دیاں گا۔ ہاں، اتنا ہی ظلم کرو جیڑھا کل سہہ لوو۔ اڳے تاں تہانوں شیخ عبداللہ چھڑا کے لے ڳیا، تے ہݨ تہانوں چھڑاݨ وی کسے نہیں آݨا۔ اوہدے پکڑ کولوں ڈرو۔ جدوں حضرت عمر نوں پچھیا جا سکدا، عمر بن عبدالعزیز سے پوچھا جا سکتا ہے، عثمان غنی سے پوچھا جا سکتا ہے، اور طارق بن زیاد سے پوچھا جا سکتا ہے، صلاح الدین ایوبی سے پوچھا جا سکتا ہے، تو تم کس باغ کی مولی ہو؟ تم نے اتنا ہی کہا نا تم بدکار ہو، تو بدکاریاں چھوڑ دو، اپنے لوٹ مار چھوڑ دو۔ ایہہ تے چھوٹی برائی، وݙی برائی، نواز شریف دے ڈیرے اتے جا کے، او بیمار ہویا تے سارے آستانے تے دعاواں ہوئیاں، یا اللہ نواز شریف کو صحت عطا فرما۔ تے جیڑھے آدمی انہاں دی صحت واسطے دعا منگدے نے، انہاں نظام مصطفیٰ لیاݨا ہے، نظام مصطفیٰ ممتاز قادری لیاݨا ہے۔